سیہون شریف دا میلہ آ ڳئے۔ موٹر سائیکل سیٹ کرویندے سے، شاہ صاحب، انجن تاں نواں تھی ونڄݨا چاہیدا ہے۔ ایندا انجن، گراڑی سیٹ، سالانہ انہیں کا، یعنی کہ چولستان گزٹ ریلی دے اتے ویندن، انہیں کوں موٹر سائیکلاں دا بڑا تجربہ ہے۔ سیہون شریف واسطے ساکوں موٹر سائیکل تیار کر ݙیو۔ اے ݙیکھ گھنو کہ بہت بڑا سفر ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ اڄ اساں اپݨا موٹر سائیکل سیٹ کرویندے سے سیہون شریف واسطے۔ سیہون شریف دا میلہ آ ڳئے تے تقریباً سفر بڑھدا پئے، کوئی 6-7 کلومیٹر، 100 کلومیٹر بڑھ ویسی۔ تے آوݨ ونڄݨ تے 1500 کلومیٹر دا سفر بڑھدے۔ تے ساکوں موٹر سائیکل تیار کرݨا چاہیدا ہے۔ تے اے موٹر سائیکل دا شاہ صاحب انجن تاں نواں تھی ونڄݨا چاہیدا ہے۔ ایندا انجن، گراڑی سیٹ۔ جی ہاں۔ تے ایندے واسطے کوئی مستری ساکوں؟ مستری سئیں محمد آکاش ناں ہے انہاں دا۔ ہاں ہاں۔ اݙے تے انہاں دی دکان ہے، ظاہر فیلڈ۔ ہاں۔ اچھے کاریگر۔ اچھے کاریگر۔ جی جی۔ میں ناظرین کوں آگاہ کر ݙیواں کہ اے شاہ صاحب ہور اے چولستان گزٹ ریلی دے اتے وی مقابلہ موٹر سائیکل دی ون ویلنگ وی کیتی ہوئی ہے نے سابقہ دور دے وچ انہیں نے، اور ہمیشہ سالانہ ریلی تے وی ویندے ہوندے ہن اور انہیں کوں بڑا موٹر سائیکل دا بڑا ایکسپیرینس ہے۔ تے ویسے جناب دا جیڑھا شغل ہے، بخاری ٹیلرز دے ناں تے شاپ ہے، تے ٻہوں اچھی شاپ چلدی ہے۔ تے سالانہ انہیں کا، یعنی کہ چولستان گزٹ ریلی دے اتے ویندن، انہیں کوں موٹر سائیکلاں دا بڑا تجربہ ہے۔ تے ہݨ اساں چلدے سے استاد آکاش صاحب کوں اے موٹر سائیکل ݙیندے سے، تے سیہون شریف میلے دی تیاری واسطے موٹر سائیکل ݙیندے سے۔ السلام علیکم جناب۔ استاد فاصل، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جناب، اساں ونڄݨے سیہون شریف۔ تے شاہ صاحب نے تہاݙی تعریف کیتی ہے۔ تے سیہون شریف واسطے ساکوں موٹر سائیکل تیار کر ݙیو۔ اے ݙیکھ گھنو کہ بہت بڑا سفر ہے۔ تے تھی سڳدی ہے ساکوں اڳوں کراچی نورانی نور ونڄݨا پئے ونڄے، تاں اے ݙیکھ گھنو کہ 2000 کلومیٹر دا سفر ہے۔ انشاءاللہ صحیح کم۔ تے جیڑھی جیڑھی شے موٹر سائیکل دی سیٹنگ ہے، ٹھیک ٹھیک۔ جیڑھا سامان پوے، تاں ایندا سامان تے نہ، اے نہ ہووے جناب کوں ولا اتھائیں کر رستے جاوݨا پئے۔ نہ سئیں، دوڑسی گݙی انشاءاللہ، اے کوئی ڳالھ نہیں۔ ہاں، دوڑے وی صحیح۔ انشاءاللہ۔ تے رننگ وی کرے۔ تے جیویں موٹر سائیکل کوں چیک کرو، چیک دے بعد ساکوں جو وی ہے ݙسو۔ اچھا استاد جی، ایندا ہک تاں انجن کرݨے۔ مکمل تھی ڳیا۔ انجن تھی ڳیا، ایندے ݙوہیں جیڑھے ٹائر ہن، اے کھلیسو۔ سلیب وغیرہ۔ سلیب وغیرہ، بیرنگ دے سلیب وغیرہ، اے کمپلیٹ کریسو۔ انہیں نال شاخاں چیک کریسو۔ شاخاں ریپیئر تھی ویسن۔ شاخاں ریپیئر تھی ویسن۔ ٹھیک، ٹھیک ہے۔ اچھا، ایندے شاخیں توں علاوہ ایندا باقی تاں انجن، کنڈکٹر راڈ تے انجن، پسٹن وغیرہ، گیئر چھلے، ہاں۔ ہر چیز مکمل، کلچ پلیٹاں، پوری گݙی، انجن۔ جی۔ پورا مکمل فٹنگ تھی ویسی۔ مکمل فٹنگ تھی ویسی۔ باقی ایندے واسطے گراڑی سیٹ جیڑھا ہے، کیڑھا چاہیدا ہے کہ جیڑھا اڄ کل جیڑھا صحیح چلدا؟ سروس دا لال ڈبے بہتر آندا۔ سروس دا لال، یعنی کہ پیکٹ بہتر آندا پئے۔ تے اے کتنا ٹائم ہے تیار تھی؟ ساکوں اتنا جلدی کائنی۔